السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مختصر ہبر کنے عید ءِ مثلاً، خاص کر منی موضوع بیتا مرچی ما قربانیان بارہ ہبر بکنے۔ چیا باز مردم قربانیان احکام نزانتیں۔ قربانی منی دوستاں، اللہ کتابا ثابتیں، نبی صلی اللہ علیہ وسلم سنتا۔ اللہ وتی قرآن فرمائنیتے، فصل لربک وانحر۔ گوشتے نماز بکن وتی رب واسطہ و قربانی بدے وتی رب واسطہ۔ و فرمائنے اللہ تبارک و تعالی، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ بگو منی نماز، منی قربانی اللہ واسطہ ہیں۔ بزاں قرآن ثابتیں و نبی صلی اللہ علیہ وسلم سنت ثابتیں۔ 10 سال نبی صلی اللہ علیہ وسلم مدینہ توکا قربانی کشتا، انچو کہ صحیح بخاری و مسلم حدیث ہستاں، حدیث انس۔ ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أقرنين أملحين۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم قربانی داتا، پدا اے حدیث تفسیر انشاءاللہ ما گوشیں۔ گڑا اے ثابت ہیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ صحابہ جست کو قربانی بارہ، گوشتے شمے نبی ابراہیم سنتیں و نبی محمد صلی اللہ علیہ وسلم سنتیں۔ ایشی حکم چی؟ واجبی اگاں سنتی قربانی؟ صحیحیں قول ہمشیں کہ قربانی سنہ مؤکدی۔ قربانی سنہ مؤکدی۔ بزاں آ مردم اگاں مال ہستیں، قربانی نہ کشت، مکروہیں۔ مکروہیں، اگاں مردم مال ہستیں، قربانی نہ کشی، مکروہیں ای واسطہ۔ ای جمہور العلماء درستاں ہمے گوشتا۔ مگر ابو حنیفہ، جو کہ شمئے بلوچانی مذہب ہیں، فرمائنی کہ واجب ہیں، واجب ہیں۔ بزاں آ مردم مال ہستیں، آ نہ کشی، آیا گناہ پر بی، آیا گناہ پانگ بیتیں۔ و ابو حنیفہ دلیل سکیں قوی دلیل۔ شیخ الاسلام ابن تیمیہ ابو حنیفہ قول اختیار کتا، گوشتے کہ واجبے۔ اے سکیں قوی قولے۔ ما گوشیں آ مردمہ کہ زر ہستیں، قربانی یلو مکن، قربانی بکشیتے۔ آ مردمہ کہ مال ہا، قربانی بکشی۔ اگاں منی دوستاں، اللہ تبارک و تعالی شما چو کہ زانے نبی ابراہیم قصہ، وابا دیتے کہ قربانی کیا وتی چکا کشگیں اسماعیلا۔ یکیں ای چکا سک عمر مزن، اللہ تبارک و تعالی میں یکیں اسماعیل دا، اللہ امر دا کہ وتی چکا بکش، قربانی بدی اللہ واسطہ۔ آئی اللہ تبارک و تعالی امر واپس نکو، دا کہ اللہ تبارک و تعالی آئی بدلا یک گرانڈے دا، ہمے گرانڈ کشگ بیت گڑا۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، ما من عمل احب الی اللہ یوم النحر من ہراقۃ دم۔ گوشتے، عید روچا درستان چی شرتریں عمل و درستان چی افضل تریں عبادت ہمشی کہ مردم ہون بریچی اللہ نام واسطہ۔ درستان چی شرتریں عبادت ہمشی۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، ہر چک میدیا یا پٹیا می قربانی ترا ثواب رسی۔ ہر چک میدیا۔ من دوستان، اشی ثواب بازیں۔ آ مردم ہم گوشاں کہ مال ہستیں، آئی قربانی یلو مدن۔ قربانی بکشیتے، اللہ تبارک و تعالی ہمشی ثواباں ترا دنیا و آخرت دا۔ ہمشی ہمے مالاں تئیگا اللہ تبارک و تعالی برکت مان کنتے۔ بلے قربانی کئی سریں؟ چیا نی بازیں مردم لوگان توکا چار پنچ مردماں کاریں، انچیں ہستیں مردین کاریں، جنین کاریں، انچیں ہستیں جنین مال ہستیں، قربانی چی درو بکشنتے لوگ مردم؟ انا۔ قربانی مردین کشیتے درستاں بسیں۔ لوگ توکا اگہ چار پنچ چک کاریں، قربانی مردینا کشت، درستاں بسیں۔ جنینا ہوں بسیں۔ اگہ جنینا تری مال بی بی، چیا ما اشکتا، یعنی خاص کر میں مردم گوشن بلوچ، اگہ جنینا مال ہستیں، آئی قربانی پہ انا۔ اگہ آئی سہر ہستیں، آئی قربانی پہ انا۔ چیا سہرا زکات پریں۔ سہرا من اشکتا قربانی پہ۔ و حدیث انچو ما کہ شمئے دیما پیش کو، روایت کتا صحیح بخاری و مسلمہ، حدیث انس رضی اللہ عنہ، گوشتے، ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أقرنين أملحين وسمى الله وكبر وقال: اللهم تقبل من محمد وآل محمد۔ نبی صلی اللہ علیہ وسلم قربانی چنچو بیتگاں؟ دو بیتگاں۔ وہدے کہ کشتگنتی، چی گوشتگی؟ گوشتی، اللهم تقبل من محمد۔ وآل محمد وأمة محمد۔ گوشتے، یا اللہ، اے منیگا او منی جنین چکانیگا بزاں او منی امتیگا۔ قربانی چنچو بیتگاں؟ دو قربانی بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم لوگی نوہ جنین بیتگاں۔ نبی ہمے نیت کتا کہ قربانی منی جنینان واسطہ ہم بی، منی امت واسطہ ہم بی۔ آئی کہ طاقت نہ کن، میں نبی صلی اللہ علیہ وسلم آئی واسطہ کشتا۔ و دگہ یک حدیث بی بی عائشہ روایت کنتے، صحیح مسلم ءِ حدیث ہا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، عائشہ فرمائنی، امر بكبش اقرن يطأ في سواد، يطأ في سواد ويبرك في سواد ويأكل في سواد۔ بی بی عائشہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم یک گرانڈی کشتا۔ آئی قربانی یک گرانڈی بیتا، بلے وہدے کہ کشتگی، فرمائتگی، اللهم تقبل من محمد وآل محمد وأمة محمد۔ نبی نیت ہمی بیتا، اے یکیں گرانڈ مننگے و منی جنینانیگے و منی امتیگے۔ آئی گڑا قربانی یکی بیتا۔ قربانی مردین کہ لوگ توکا یکی کشی درستاں بستیں۔ وتی نیتا ہمی بکنتیں، اے مننگے و منی چکان، جنین چکانیگے۔ اگاں آئی مات پتی کسی مردمی مرتا، آئی نیتا وتی ہور بکنت، آئی ثوابی بھی رسیتے۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، من آل محمد وأمة محمد۔ نبی صلی اللہ علیہ وسلم جنین چک مرتگاں، انچی جنین آئی وفات بیتا اے ٹیمبا۔ آئی امت انچی مردم مرتا، نبی صلی اللہ علیہ وسلم ہور کتگاں وتی نیتا تاکہ ثواب آئیں برسی۔ گڑا قربانی یکی۔ اے باز، باز مردم مزانے ابرا خوش بنتے۔ گوشتے شابے میں سرا چٹتے پیسرا، ہاں۔ یارے قربانی یکی۔ مردم بکشیتے۔